أهلا وسهلا بكم، مرحبا. ود القصري يحييكم في تغطية اللاعبين العرب بالأصل، اللاعبين الأصل العربي في البطولة البلجيكية، وكذلك البطولة البلجيكية. اليوم شوقع في هذا الماتش ديال شارلروا مع أوبن. الجمهور دخل الملعب وبدا يغوت وروينة والمشاكل. بقاو معايا باش تشوفوا شنو وقع، وشوفوا كذلك أمين بن شعيب. ها هو كما كتشوفوا أمين بن شعيب تقاس في هاد المباراة هادي. تقصح وكيخرج، وانتم عاد تشوفوه ملي غيخرج غيوقع له تغيير. أمين بن شعيب اللي كيلعب مع المنتخب البلجيكي، اللي هو في عمره 22 سنة. ها الجمهور ها هو خارج بحالو، اللي دخل الملعب ورول، دار حكاية. لأن ما راضيش على النتائج ديال الفريق ديالو شارلروا، وكفرها وزملها. اليوم عاوتاني زاد معاها، خسر كريم بن الحسين المدرب. تا اليوم ما كانش في نهارو. النتيجة كانت خايبة. كشي ما كانش هو هداك. ونعودوا للمباراة. كيف كتشوفوا هاد الجمهور كثر من 250 واحد، حسب الإحصائيات، اللي دخلوا طلبوا باش يتلاقاو مع الرئيس مهدي بايات، الرئيس الإيراني الأصل لمدينة شارلروا. بي دو شارلروا، الملعب ديال بي دو شارلروا، كما يقال عليهم لي زيرب. مقابلة كانت ماشي مزيانة. قبل ذلك كان الجمهور كتير اللي جا الملعب ودخل حتى الملعب. كانت روينة. ايوا، هادشي اللي عطا الله. الملعب ما كانش، وهذاك الجمهور كان كتير. هذه هي المباراة. الآن لحظة التغيير ديال اللاعب أمين بن شعيب اللي خرج. أمين بن شعيب اللاعب المغربي اللي عمره 22 سنة، يعول عليه في البطولة البلجيكية، يعول عليه في فريق شارلروا. ها هو كما كتشوفوا خرج حاني الراس. ما راضيش على النتيجة، ما راضيش على الأجواء اللي دارت بها المباراة، اللي كانت تدوز على الساعة السادسة. تغيرت السادسة ونصف، تغيرت إلى السادسة 45 دقيقة، وبدات المباراة. وكيسلم على الزميل ديالو رضا أقبيب. آه أمين بن شعيب كانش راضي، اللي هو شاب أنيق، مؤدب، مخلق. أمين شعيب الجمهور يخرج، مشى مور مشى مور الملعب، بقى يغوت. الآن الحوار اللي جريناه مع بنجاما هيلسون، مكلف بالصحفيين في فريق شارلروا. اسمعوا اش قال. pour les playoffs, mais c'était difficile la fin de préparation du match avec les supporters, etc. Et donc c'est vrai que c'était un contexte un petit peu particulier pour tout le monde aujourd'hui. C'est aussi difficile pour l'entraîneur, plusieurs défaites. Oui, c'est vrai que la direction a dit qu'elle ferait le bilan en fin de saison. On imagine qu'il pourra pas être positif quand on voit il y a un an Charleroi qui finit 3e quand ça s'arrête. Ici, ce soir, avec la défaite, ils sont dépassés par à peine, ils sont 13e. Ils pourraient encore être 14e si Courtrai va malade. C'est sûr que c'est pas suffisant, donc il faudra voir, la direction va peser pour et le contre, et c'est compliqué forcément pour le staff dans ces cas-là. Est-ce que quand le public avant le match rentre dans le stade, ça a influencé la psychologie du joueur, de l'entraîneur? Je pense pas parce que c'est vrai que vu que tout était plus ou moins fait, mais bon, ça reste compliqué. Heureusement, les supporters étaient partis. Je pense que s'ils étaient restés tout près du stade, etc., ça aurait peut-être été plus compliqué. Là, ils n'étaient pas juste à côté, donc j'ai l'impression que, entre guillemets, le mal était fait. Ils sont venus dire ce qu'ils avaient à dire. Les playoffs 2 étaient de toute façon plus accessibles, donc je pense pas que ça ait joué à ce niveau-là, non. Votre point de vue sur le Benchaïb? Moi, j'aime beaucoup le joueur. Je trouve que c'est un bon joueur. C'est vrai qu'en début de saison, il a mis un peu de temps à... J'entendais qu'il avait parfois un peu du mal à l'entraînement à passer le pas pour que ça aille. Mais je trouve que c'est un très bon joueur. Et Reda Akbab, c'est son premier match aujourd'hui.
Ben, c'est difficile à juger forcément puisque c'est la première fois qu'on le voit quelques minutes dans un contexte très particulier puisqu'il monte les défenseurs, il monte au milieu de terrain. On n'a pas vraiment eu le temps de voir donc c'est difficile de juger mais espérons pour lui que ça soit le début d'autres choses et d'autres matchs pour lui avec Charleroi. Surtout c'est un joueur international belge, donc Oui, non, le public il attend beaucoup de lui. C'est intéressant. Là, il arrive en fin de contrat, mais j'imagine que le club sera demandeur d'essayer de continuer avec lui. Donc, ce sera à lui de voir ce qu'il veut. Mais c'est vrai que c'est intéressant d'avoir des jeunes. Voilà, c'est difficile puisqu'avec le contexte sanitaire, on ne le voit jamais à l'entraînement. Donc, je ne sais pas très bien quelles sont ses qualités là sur les 2-3 minutes. Mais j'ai entendu déjà du positif sur lui. Donc, à voir ce que ça donnera. Un grand merci. Avec plaisir. فوالا كما كتشوفوا الملعب اللي كنا يدخلوا الجمهور اللي جوج سوايع قبل المباراة هما في التيران وكيطالبوا باللقاء ديال رئيس فريق رويال سبورتينغ شارلروا مهدي بايات الإيراني الأصل أوم دافير واللي في الاول قال لهم لا خصني نتلاقى مع بعض الناس اللي ريبريزونطو ديال هاد الجمهور ديال محبين الفريق لي زيبغ ولا شارلروا فريق سبورتينغ شارلروا ولكن هما قرروا بانه يكون كلهم مع يتلاقاو مع رئيس شارلروا واللي قال لهم انا كنموت على فريق شارلروا وغنبقى مع فريق شارلروا حتى الاخر ممات ديالي اخر الحياه ديالي. هاد ليماج هذه دولته جميع الصحف الرياضيه والمنابر الاعلاميه وكذلك التواصل الاجتماعي اللي كان كثير هاد اللقطه هذه اللي هنا بقاو بزاف واللي من اجل اكوز يعني بسبب ديال هاد الولوج الجمهور الملعب ديال بي دو شارلروا تأجلت المباراة تقريبا ساعة. كانت المباراة في 6 ولا 6:30 ومن بعد ولا 6 الا ربع 7 الا ربع وفي 7 ديال الليل عاد بدات انطلاقات المباراة. كما كتشوفوا الملعب كان خاوي جمهور كما سماه بعض الصحفيين حوار ديالو لان الناس ديال اللي كانوا اغلبيه شاربين ما كانش شي حوار بناء صحيح ولكن لبى الرغبه رئيس فريق شارلروا مهدي بايات و تحاور معاهم دامت واحد تقريبا نص ساعة ديال الحوار. خليكم تسمعوا بعض التشارج ديال الحوار لأن النتائج خايبة من البداية ديال هاد السنة 2021 علما بأن 2020 سنة مزيان للفريق زيبغ كان في المراتب الأولى والآن فهو في المرتبة 14. ما رضاوش هاد الجمهور ما رضاوش عشاق زيبغ طلبوا باش يتلاقاو مع الحمد لله ما هرسوش ما بقاش استكسار ما بقاش شي حاجة حوار الرئيس ديال يمكن طلبوا باستقالة ديال المدرب وراه يعني تقريبا المدرب يستقل. انا معتقد ان خصوصا المباراة ديال اليوم مع فريق اوبن انتهت بالتفوق هذا الاخير ب3 اهداف لهدفين رغم بالشعيب ما دار ايام ما يجري اكوش هدوات ايام ما يغوت كريم بن حسين ايام يقول لهم جريو يعني بوج يعني ولكن والو. كما نقولوا راه عطاو بزاف فريق شارلروا راه عطاو بزاف
عطاو بزاف وما سجلش اهداف الا هدفين، واحد ضربة جزاء، واحد كان من اللاعب الاصل الايطالي برينو ماسيمو، كان هدف جميل، ولكن للاسف ما استطاعوش رغم يديروا نقطة واحدة، ياخذوا نقطة في وسط الميدان ديالهم. منذ يناير 2021 انتصروا انتصار واحد، وهادشي هذا الجمهور متقبلش وطلبوا يطلقوا مع الرئيس الانتخابات. دابا كتشوفوا الاهداف ديال المباراه، ونخليكم تشوفوا الاهداف ديال المباراه. هذا الهدف ديال ماسيمو برينو، هدف جميل، وهذا الهدف ضد مرماه مدافع فريق شارلروا. اللي كانت ضد مرمى، بغى يديكاشي ماركيها ضده، شو كريم امين شعيب وبغى يدخل والو. شكرا للمتابعة، وكنتمنى لكم رمضان مبارك سعيد للجميع، وشكرا والى اللقاء.